اکھیاں دے نیڑے نیڑے وسیں ودا، وسیں ودا وے دل کھسیں ودا۔ اکھیاں دے نیڑے نیڑے وسیں ودا، وسیں ودا وے دل کھسیں ودا۔ تیݙیاں ہن لوڑاں تے میں آں تیݙی زوراں، تیݙیاں ہن لوڑاں تے میں۔ رک، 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 گاݙی کیݙے؟ جی، جی، او سائیں میں نا بال اقبال۔ ہاں۔ اوندی دھی دی آ دعا خیر۔ اچھا۔ ہوں سݙوا میکوں آکھے یار آ تے نا میکوں دیگ پکا ݙے۔ واہ، واہ۔ تے میں ویندا پیا۔ اچھا، ساکوں تاں یار نسی سݙیا۔ او تاں ہݨ تہاݙا مسئلہ۔ توں میݙی شادی دے چاول کدی کہیں وی کھاتے جیڑھا میں پکائم؟ نہ، تیݙی پکی ہوئی روٹی میں کھادی ہے، وݙی سوادی ہوندی ہے۔ بس سوہݨا، سارا خاندان دا پیشہ چڑھویا۔ اچھا۔ میݙا پڑݙاݙا چڑھویا۔ اچھا۔ میݙا ݙاݙا چڑھویا۔ ہاں۔ میݙا پیو چڑھویا۔ ہاں۔ اوئے اساں چڑھوئے نال خاندان ہوں، اساݙی جیڑھی پکی روٹی کھا گھندے نا، ٻئے دفعہ او کہیں کوں کہیں سݙویندا، نہ شادیں تے، تے نہ فوتگی تے، نہ قلیں تے۔ کوئی کہیں سݙویندا۔ اچھا۔ میں ویندا۔ شادیاں ہی تساں پکیندو، جی ہاں۔ قل ہی تساں، ہاں۔ فوتگیاں ہی تساں۔ بس جیویں روٹی سوہݨی پکیندو نا سئیں، ول ہک ٻی ڳالھ ݙساں، 15 دیگاں پکائم، 15 دیگاں۔ اچھا۔ سیٹھ ہا بندہ۔ اچھا۔ اوں نے خوشی نال میکوں 1 لکھ روپیہ پورا انعام ݙتس۔ ایویں تھوڑا میں۔ بھلا نہ پڳڑی بدالی، نہ کپڑے بدالے نی، اوہو دا اوہو ہی وے۔ اوئے چڑھا۔ یار، یار، ڳیڑی کوئی حال نہیں۔ اوئے اساں لوک ایویں جیویں رہسوں نا، لوکیں کوں متاثر کریندوں۔ تے یار، غریب غربے لوک ہن، کمی کمین لوک ہن۔ اچھا، چلو انہیں کوں کجھ ݙیوں۔ اوئے کمی کمین صاحب، میری ڳالھ سݨو، اے وی مکالا ہوندے۔ بندے کنے ہووے تے کھاوے نہ تے پاوے نہ، تے جیندے کنے نہ ہووے تے او پاوے تے کھاوے، او وی مکالا ہوندے۔ اچھا، میکوں تاں ولا گھدی جلو رہی کیا؟ ایویں تاں گھدی جلاں میں۔ ہاں۔ ولا اڳوں میکوں آکھسے نا بھئی، ایکوں کیوں گھن آئیں؟ توں آکھیں میرے نال ہے، میرا شاگرد ہے۔ ایویں شاگرد، میں اپݨی توہین کرواساں کیا؟ اللہ دا بندہ، کتھاں کہ میرے شاگرد، ہیں ٹائم میرے شاگرد جیڑھے نا دبئی کھڑن۔ اچھا۔ میرے شاگرد ساؤتھ افریقہ کھڑن۔ اچھا۔ میرے شاگرد امریکہ کھڑن۔ میں تھولا میں ایویں تک گھن جلاں للو پنجو بندے کوں۔ نہ، نہ۔ میں بےعزتی کراوݨی اپݨی۔ او سارے ٻاہر چلے ڳئے، تساں ڄٹکی دے قبرستان وچ نہیں۔ اے میکوں ݙے۔ نہ، نہ، اینکوں ہتھ نہ لاویں۔ اے میرا اوزار ہے، نہ، بالکل نہ۔ توں میرے توں پچھے تے ہٹ، پچھے تے ہٹ، چل۔ پچھے تے۔ میݙی ڳالھ سݨ، چنڳی ڳالھ ہیندے اچ جو میں تیرے نال جلاں پیا۔ چلو میں تیرے نال دیگ شیگ دھوا گھنساں، میکوں ݙکھا۔ او میرا ٹائم ضائع نہ کرا، میکوں جلدی ہے، میں ٻی جا تے وی شادی تے دیگاں پکاوݨے ہن۔ پر ٹائم تیݙا نہیں، میرا ضائع تھیندا پئے۔ اے کیا مسئلہ تھیندا پئے؟ اے کیا ہے؟ اے کیا ہے؟ اے کیا ہے؟ چپ، ٻولی نہ۔ اوئے چپ، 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 ٻولی نہ، ٻولی نہ، اوئے ٻولی نہ۔ ٻولی نہ۔ اے کیا تھیندا پئے؟ اوئے ٻولی نہ، چپ، منہ وچ کپڑا ݙے، چپ۔ چپ، سارا کڈھی۔ اے کیا ہے؟ اوئے چپ، ہاں، تیرے منہ وچ کپڑا ݙے ݙیواں، ایویں توں چپ کائنا کریسیں۔ وݙا توں آ ڳئی۔ ہݨ بݨسی اصل چڑھویا۔ چپ کر پئے، شور نہ مچاویں، اتھائیں قبر کھٹ تے پور ݙیسائیں۔ وݙا آ ڳئی چڑھویا، 1 لکھ روپیہ انعام ملے۔ مردار آ، تیݙا 1 روپے آنگے منہ کائنی، توں 1 لکھ دا انعام دی ڳالھ کریندی۔ چپ کر پویں، نہ تاں اتھائیں گردن لہا تے کھݙا کڈھ تے پوری ویسائیں۔ چندرا۔ چل اوئے، گہریا، اڄ آپاں چڑھویا بݨ تے دیگ پکیسوں۔ ادھر کراچی میں نا ہمارا بہت چنگا کاروبار ہے۔ ہاں، کراچی میں نا، میں نا وہ سمندر کے بالکل نال نا، میں وہ سٹوں کی ریڑھی لگاتا ہوں۔ سٹے نا وہاں پر 150 روپے کا، 200 روپے کا ایک سٹا وکتا ہے۔ بڑا وڈا کاروبار ہے ہمارا۔ میکوں تے نہیں لڳدا، توں تاں کتے ہکلیندا ہوسیں۔ نہیں، نہیں، میں ایہو کام کرتا ہوں، سٹوں والا۔ چاچا، ڳالھ سݨو، ہاں۔ یہ تمہارے گھر بکریاں بہت ساری ہیں۔ ہاں، ماشاءاللہ۔ ہاں، یہ بکرے بھی ہیں، وہ دیکھو، وہ گئوں بھی ہیں، منجھیں بھی ہیں، بڑی، ہاں، ماشاءاللہ، ایک ڳالھ ہے۔ مال ڈھڳ ہے۔ ہاں، ایک ڳالھ ہے، دیہات میں نا رونق بڑی ہوتی ہے۔ ڈھڳ، ڈھڳ رونق ہوندی ہے۔ کراچی میں تو بس کوئی کہیں کو نہیں پہچانتا۔ بس ہک ٻئے کا منہ دیکھتے ہیں، ادھر منہ کر کے چلا جاتا ہے، کوئی ادھر منہ کر کے چلا جاتا ہے۔ میں تو سویرے ادھر گیا ہوں، ادھر ٻاہر گھومݨ کیتے۔ ہاں۔ ہر بندہ، اوئے آ، اوئے وسائے کا پتر کیا حال ہے؟ اوئے وسائے کا پتر کیا حال ہے؟ ہر کوئی میکوں ڄاݨدا ہے اتھاں۔ تساں تاں اپݨی زبان ہی بھل ویندے وے سرائیکی، ہے نا؟ نہیں، نہیں، کیوں زبان بھول گیا ہوں؟ میں بالکل صحیح بول لیتا ہوں میں سرائیکی۔ کراچی والی زبان ہے نا، میں یہاں پر بولتا ہوں، میں کہ یہاں پر جو نا، بڑا پھوت بنا کے رکھے۔ دیکھو نا، کراچی والا لگ رہا ہوں نا میں۔ ہاں۔ اچھا، ڳالھ سݨو، تمہاری اور میری جب شادی ہوگی، تمہیں کوئی اعتراض تو نہیں ہے؟ شادی؟ ہاں۔ کیا دی شادی؟ تمہاری اور میری۔ کئیں آکھے؟ اوہ، تم میری بچپن کی لنگیتر ہو۔ لنگیتر نہیں ہوتا، منگیتر ہوتا ہے۔ ہاں، ہاں، وہی، وہی۔ تم میری بچپن کی منگیتر ہو۔ کیا کراچی سکھ تے آئے وے؟ سکھ تے نہیں آیا۔ دیکھو، تم میری بچپن کی منگیتر ہو، ہیں؟ تو تمہاری اور میری شادی ہو رہی ہے، پھر ہماری شادی ہوگی، پھر نا جب یہاں شادی ہوگی، ہم 4-5 دن یہاں رہیں گے، پھر ہم کراچی چلے جائیں گے۔ کیا دی شادی؟ میں کوئی شادی کائنی کریندی۔ میں سمجھ رہا ہوں، تم شرما رہی ہو نا۔ کوئی ڳالھ نہیں، یہاں جو گاؤں کی لڑکیاں ہیں نا، وہ اصل میں جب شادی کی ڳالھ کرو نا، پھر وہ شرما جاتی ہیں۔ اوے جاہلا، ڳہوں دی لڑکی کائنی ہوندی، گاؤں کی لڑکی ہوتی ہے، گاؤں کی۔ ہاں، ہاں، میں بھی تو یہی ڳالھ کر رہا ہوں نا۔ گاؤں کی لڑکی، نہ، نہ، گاؤں کی لڑکی۔ اصل میں زبان پھسل جاتی ہے نا، اسی لیے پھر ایویں ہو جاتا ہے۔ کیا ہݨ میݙا سر کھمدا کھڑیں؟ ونڄ تاں روٹی کھا، ساڳ پکیا پئی، ونڄ۔ وہ سویرے کو ساگ، دوپہرے کو ساگ، شام کو ساگ، یہ پوری ساگ کی دیگ چڑھائی ہے کیا؟ ہمارے گاؤں میں ایسا ہی ہوتا ہے۔ وہ تمہارے گاؤں میں ہوتا ہے، ہمارے وہاں نہیں ہوتا کراچی میں۔ اچھا، آؤ، تم بھی میرے نال جلو نا، تم وہ میرے کو گرم کر کے دینا، اس میں نا وہ مکھن سٹ کے دینا نا ساگ میں۔ تمہارے ہاتھ کا نا، جب وہ ساگ تم پکا کے لے آتی ہو نا، وہ تڑکا لگا کے، تو بہت چس آتی ہے۔ جلو، جلو۔ توں آندا ہی؟ نہیں، نہیں، میرے کو نہیں آتا نا۔ جلو، تم میرے نال جلو۔ ہماری جوڑی کتنی پیاری لگتی ہے۔ ٻیا شان پتر ٹھیک ہو؟ ٹھیک الحمدللہ چاچا، کرم مالک دا۔ میرا بھرا تے بھڄائی کیوں نہیں آئے؟ چاچا سئیں، او آکھدے پئن کہ اساں ہکو واری جیڑھا نا شادی تے ویسوں، اڄ تاں دعا خیر دی ہے۔ ہاں، ہاں۔ سݨاؤ چاچا، کتھاں رشتہ کیتا وے نکی دا؟ او میرا بھݨیجا نہیں۔ کیڑھا؟ شادی، اے کراچی نہیں، اللہ وسائے والا پتر۔ جی ہاں، جی ہاں۔ کراچی رہندے نا۔ جی ہاں، جی ہاں۔ ہوندے نال کیتے۔ شاید تاں آیا ودے، جی۔ باقی برادری پڄݨ والی ہے۔ اچھا۔ تے چنڳا کاروبار ہے نے اتھاں نا۔ ہاں، بہترین کاروبار ہے، اپݨا مکان بݨائی ٻیٹھن۔ بہترین ہے۔ دعا خیر دی تاں چاچا شام کوں ہے نا؟ ہاں، ہاں، شام کوں ہے۔ اوئے عدنان، پتہ کریں ہا وے اوندا چڑھوئے دا چندرا کتھاں رہ ڳئے، پتہ نہیں۔ میں پاسے کیتا تاں ہے فون ہے، تساں وی ٹینشن نہ گھنو آوے تے۔ السلام علیکم ماما سئیں۔ وعلیکم السلام۔ کیا ہوا ماما سئیں؟ او یار، او دیگ والا دیر کریندا پئے۔ میں آکھیا دیگ پک ونڄے ٹائم نال، روٹی روٹی کھوا گھنوں ہا۔ ماما سئیں، یہ جو ہے نا، ݙٹھا ݙٹھا سا لگ رہا ہے۔ اینکوں سنڄاݨے کائنی، یہ میرا بھتریجا تاں ہے۔ اے لاہور نہ ڳیا پیا؟ او مامے جمیل والا نکا۔ شان۔ ہاں، سنڄاݨی ٻیٹھی ݙے۔ ہاں، کتنا بڑا ہو گیا ہے، میرے سے بھی ٹھیک بڑا ہو گیا ہے۔ توں سنڄاݨی اینکوں کائنا؟ ہاں۔ بھول گیا ہے نا؟ ہاں۔ نکڑے نکڑے ہوتے تھے، ہم کراچی چلے گئے، یہ لاہور چلے گئے۔ توں اینکوں سنڄاݨی چا کائنا؟ اے شاہد ہی شاہد۔ او پھپھڑ تیݙے اللہ وسائے والا پتر ہی۔ اچھا، اچھا، بوا دا پتر ہے۔ ہاں۔ اچھا، اچھا۔ کیا حال ہے؟ ہاں، ٹھیک ہے۔ ادھر ہوتے ہیں نا، کراچی میں ہوتے ہیں۔ ہاں جی۔ ادھر سمندر کے نال نا میرا اپنا بہت بڑا ٹھیلا ہے۔ کس چیز کا؟ وہ کیا کہتے ہیں، سٹے جو ہوتے ہیں، چھلی ہیں۔ اچھا، اچھا۔ ہاں، وہ بیچتا ہوں میں۔ 200-200، 150-150، 300-300 روپے کی ایک بکتی ہے وہاں پر۔ بڑا رش ہوتا ہے میرے پاس، بڑا اللہ کا شکر ہے۔ ماما سئیں، یہ کیا ہے؟ جب بھی گھر میں کھانے کو کہو، ساگ پکا ہوا ہے، کوئی ٻئی شے بھی پکا لیا کرو۔ میں جب سے آیا ہوں، ساگ کھا کھا کے تو میرا تو پیٹ بند ہو گیا ہے۔ او میرا پتر، موسم جو ہے ساگ دا، ولا ہیں سانگوں ساگ، چلڑے، ولا مکھݨ اتوں سٹ ݙیندوں۔ پتر، ایہے چیزاں تاں دیسی کھاوݨ والیاں ہوندین۔ تساں رہ ڳئے ہوے کراچی، ساری عمر تاں کھادے ہوے حلیم تے نہاری۔ ہیں سانگوں جیڑھا نا تہاکوں چیزاں حالی چنڳیاں کائنی لڳدیاں پیاں۔ ݙو چار ݙینہہ کھمسی نا، ولا عادت پئے ویندے۔ ماما سئیں، یہ عدنان کو بھیجو، وہ میرے لیے نا وہاں سے وہ برگر لے آئے اور شورما وغیرہ لے آئے۔ او پتر، او شہر ملدے، شہر اتھوں 20 کلومیٹر ہے۔ اے جے تک ویسے تے ولسے، ہوندا تاں کچومر نکتا پیا ہوسے۔ اچھا۔ نہ برگر رہسے تے نہ ڈبل روٹی رہسے ہوندی۔ چلو پھر میں ایسا کرتا ہوں، ساگ ہی کھا لیتا ہوں میں۔ ہاں، ہاں، ساگ کھا کے۔ ساگ کھا لیتا ہوں۔ آؤ ول شان، کٹھے رہ کے کھاتے ہیں۔ آ جاؤ۔ اگر چلڑے تیکوں چنڳے نہ لڳدے ہوون، ہاں، تاں ولا ڈوڈھا پکوا گھنیں۔ ڈوڈھا؟ ہاں۔ وہ کیا ہوتا ہے؟ وے ڈوڈھا وی ہوندے، ہݨ تے او ڈوڈھا ہی بھل ڳئے۔ او موٹی روٹی پکدے، ڈوڈھا مزیدار پکدے۔ اچھا۔ مکھݨ شکھݨ لا تے نا، ہاں، ہاں۔ بڑا VIP۔ چلو آؤ شان، پھر رل کے کھاتے ہیں نا یار۔ ونڄو، ونڄو، گالی بھی کرتے ہیں وہاں بیٹھ کے۔ ٹھیک ہے ماما سئیں، میں پھر ساگ کھا لوں۔ ہاں، ہاں، کھاؤ، کھاؤ۔ آؤ، ادھر آؤ۔ وے توں اوکوں کر یار، فون کر اوکوں۔ وے عدنان پتر، توں ونڄ، اوہ چاول تاں پسا رکھ۔ چلو گھنٹہ 2 گھنٹے پسے پئے ہوسن، امسے چندرا آ تے پکا تاں گھنسے۔ ولا او آیا نا تاں 2 گھنٹے ولا چاول پسا رکھیسے۔ ٹھیک ہے، بس میں ویندا پیا۔ ہاں، ونڄ، ونڄ۔ پتہ نہیں کیوں دیر کریندا پیا اڄ۔ ہویا کیا وے نامرادا؟ توں اے کݙاں کنوں کم کر ݙتے وے دیڳے والا؟ وے نامرادا، تیکوں پتہ ہی کائنی، وے ساݙا خاندانی کم ہے، اساں جدی پشتی چڑھوئے ہیں۔ میں تیݙے سارے خاندان کوں ڄاݨداں، او تاں کریندے کائنی۔ او کائنی کریندے؟ تیݙے پیو دی شادی کئیں پکائی ہئی؟ میݙے پیو دی شادی تے توں زندہ ہاویں؟ اوئے میݙے ݙاݙے پکائی ہئی۔ میکوں ݙسیندے نو۔ اچھا۔ ہاں، میں ہر شے پکا گھنداں، قل خوانی پکا گھنداں، جمعراتیاں پکا گھنداں، کوڑی روٹی پکینداں، شادیاں، خوشیاں، جمعراتی، ہر شے۔ اچھا، ہݨ ڳالھ سݨ، میݙی شادی ہݨ توں پکاوݨی ہے۔ تیݙی شادی کیا؟ میں تیݙی قل خوانی میں پکیساں، تیݙی کوڑی روٹی میں پکیساں، ٹھیک ہے؟ اے کائنی ٹھیک۔ اڄݨ میݙی شادی نہیں تھیوݨی نا، توں قل خوانی بھائی یار، کوئی ڳالھ نہیں، خوشیاں غمیاں کٹھے ہوندین۔ تیݙی شادی وی میں پکیساں۔ پہلے تیݙی شادی پکا ݙیسوں، ولا کجھ عرصے بعد ظاہری ڳالھ ہے، توں آخر موت فوت تاں ہے نا، ولا تیݙی فوتگی میں پکیساں، کوڑی روٹی تے قل خوانی میں پکیساں، ٹھیک ہے؟ بہت اچھا۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے۔ خدا حافظ۔ ہاں، خدا حافظ۔ نامراد پتہ نہیں کتھوں ڳچی پئے ویندن۔ او، لڳدے دروازہ کھڑکدا پئے، میکوں لڳدے آ ڳئے چندرا۔ شکر ہے، چلو ٹائم نال آ ونڄے۔ ایہہ دیگ شیگاں پک ونڄن، ذمہ داریاں مک ونڄن۔ امدا پیاں وے، امدا پیاں۔ کھولو وے، چڑھویا آیا کھڑے۔ وے کون ہی وے؟ توں کون ہی بھائی؟ ہاں۔ او سئیں، میں چڑھویا۔ اساں بھائی جان رمضان کوں سݙے سے، تساں کہیں ٻئے دی ونڄ پکاؤ۔ اوئے سئیں، او میݙا استاد ہے، او ڳئے ہک شادی پکاوݨ۔ ولا میکوں آکھیس، پتر توں ݙئی ونڄ تے پکائی آ۔ میں اوندا شاگرد ہاں نا۔ اچھا، رمضان تیکوں بھیڄے؟ جی ہاں۔ میں ایہ آکھاں چندرا دیر کیوں کریندا پئے؟ او شادی تے ہے، ولا میکوں فون کیتے تاں کہ اݙے ونڄ تے انہیں دے جیڑھا خیرات پکا، ایہو میݙا مطلب ہے منگݨی بݨاوݨی ہے نا تہاݙی، ہے نا؟ ہاں ہاں، دعا خیر دی ہے۔ دعا خیر دی۔ تے دیگ پکاوݨی ہے۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ روٹی تاں چنڳی پکا گھندی نا؟ میں سئیں، میں سب کجھ چنڳا پکا گھنداں، تساں ٹینشن نہ گھنو۔ کھوسو تے انڳلیں ٻیٹھے کھوسو، انڳلیں۔ ہاں پتر، عزت دا سئیں، بے فکر تھی ونڄو۔ چلو ٹھیک ہے، آؤ، آؤ، آؤ۔ میں سب شے پکا گھنداں، میݙا دماغ نہ پکاؤ۔ اچھا، آؤ، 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 آؤ۔ اوئے ہوئے ہوئے۔ یار، چاول تاں پسار ڳئے، سامان چاہیے ہو با، مسالے وغیرہ تے ٹماٹر، وصل۔ وے سئیں، مسالے دا میکوں تاں کائنی آکھیا، او تاں ہا شادی تے۔ میں کیویں گھن تے آواں؟ بس تہاکوں میں لکھوینداں، تساں جیڑھا نا گھن آؤ جلدی جلدی۔ پہلے کھݙا مرواؤ چا تے ولا دھوا گھنوں، بعد وچ ولا ٻیا۔ وے کیکوں دھوا گھنوں وے؟ وے چاول میں کم دھو گھنوں۔ او چاول پسے پئے نا۔ اچھا چلو ٹھیک ہے، سامان منگواؤ، سامان منگواؤ۔ وے عدنان۔ اے ہک بڑیا جڑیا کفن مل ویندے اتھوں کے۔ کیوں فوت تھیندا پئیں توں؟ او یار، اچھا ہا، او تاں منگݨی ہے نا۔ اچھا، ہوں کوں آکھے وے تیل وی ݙیسے، او کافور جیڑھا لویندے خوشبو والا، او وی ہووے، صابݨ وی اوکوں چنڳا ݙیویں۔ اے تہاکوں مل ویسے 8، 10 ہزار دا سارا سامان۔ ہوں چندرے کوں آکھیا ہم جو توں خود آویں، پتہ نہیں کیڑھے منحوس کوں بھیج ݙتے۔ اوئے میری دھی دی منگݨی ہے وے۔ اچھا، اچھا، منگݨی ہے۔ میں سمجھم شاید او قل خوانی دا سامان یا دھواوݨ دا سامان منگویندے پئے۔ وے میری دھی دی دعا خیر دی ہے وے، کیڑھے پاسے میکوں ٹور ݙتی۔ ہاں، دعا خیر دی۔ او اصل وچ پتہ ہے کیا، میں آیا کلہوکا جیڑھا نا، اوݙے خیرات تے ڳیا ہم، فوتگی والی، اس زمان آکھے کیوں کھڑی ہے۔ چلو ایویں کرو، 10 مݨ چاول منگوا گھنو۔ کیوں 10 مݨ؟ کیا میں پوری وستی کوں سݙݨا ہے؟ او چوکی پکاوݨی ہے۔ وے ہک دیگ پکاوݨی ہووے، میݙے صرف اپݨے رشتے دار امسن۔ ہک دیگ؟ جی ہاں، ہک دیگ۔ اچھا، اچھا، چلو، چلو، ٹھیک ہے، ایویں کرو، ہک پڳ منگوا گھنو۔ ٹھیک ہے نا؟ میری ڳالھ سݨو، گرمی دا موسم ہے، سر تے ٻدھ کھڑساں، ولا وال نہ تاں وچ ڈھاسن کھڑے۔ تے اے جیڑھا ٻدھی ٻیٹھی ہے، کیا ٻوری ٻدھی ٻیٹھی؟ اے پراݨا تھی ڳئے، اے رواج ہوندے۔ اچھا، ایویں کرو، 1 کلو کل تے ہک ہتھوڑی وی نال گھن گھنسو۔ او کیا کرݨا ہے بھائی، 1 کلو کل تے ہتھوڑی؟ او یار، اے ݙیکھ، جتی ایویں کم کریندی ترٹ پوے تے میں ہیکوں آخر ڳنڈھیساں جنڈھیساں نا۔ توں میرا دماغ نہ چٹ کر، ایہا جتی لہا تے ہک پاسے چا رکھیں، توں ننگے پیر کھڑ تے کم کر چا۔ اچھا، ولا پیر سڑسن نا۔ چلو ایویں کرو، 10 مݨ لکڑی منگوا گھنو، کیوں جو تہاݙے پاسے ولا ساڑݨا پمدے نا مردے کوں۔ اوئے مردارا، وے میری دھی دی دعا خیر دی۔ اوئے دعا خیر دی، ہاں، بالکل۔ توبہ وے۔ چلو، چلو، ایویں کر گھنو، ہاں، یاد آ ڳئے میکوں۔ اے 5 کلو مرچاں گھن گھنو، دھوݨی شوݨی ݙیوݨی پوسے نا۔ وے میرا دماغ نہ چٹ کر، وے 5 کلو مرچاں کیا کریساں؟ وے دیگ تاں ہک ہے، وے میرا پیو آ۔ کیوں میکوں ذلیل ان کیتی وے؟ ہک دیگ پکاوݨی ہے، ہک۔ یار، استاد تاں میکوں ݙسیا کائنی جو اتنی کھپتی بندن۔ اچھا، ایویں کرو، تساں جیڑھا نا 1 کلو مرچ، 1 کلو نمک جی، تے 10 کلو ٹماٹر، تے 10 کلو وصل، ٹھیک ہے، 3 کلو تھوم، 3 کلو ادرک، تے او ٻیا کیا ہوندے، او جینو موٹو، او اڄ کل چائنیز نمک آیا پئے، او چاولیں چس بݨ ویندی ہے۔ ہک دیگ ہے وے، ہک دیگ ہے، میں اتنیاں مرچاں تے لوݨ تے اتنا کیا کریساں وے؟ اچھا، ہک دیگ ہے۔ چلو ٹھیک ہے، ہک دیگ دا سامان میں چا گھنساں، باقی رکھیوے چا۔ ہݨ جتنی عمر کوں تساں پڄ ڳئے وے، تہاݙی کوڑی روٹی پکیسوں، تہاݙے کل پکیسوں۔ اٹھی وے، اٹھی، اٹھی توں۔ اچھا، اچھا۔ اٹھی توں، میں تیں کنوں پکویندا نہیں، ونڄ استاد کوں بھیڄ۔ اچھا، استاد کوں، چلو میں پکا ݙیندا، پکا ݙیندا۔ تساں سامان منگواؤ۔ توبہ، پتہ نہیں کیڑھے منحوس کوں بھیڄ ݙتے سے، میݙے تاں سر اچ درد پئے ڳئے۔ اوئے سئیں، منحوس نہ آکھو، میں بڑا کم دا بندہ ہاں۔ تہاݙی میں دیگ ایویں پکیساں، ایویں پکیساں، تساں ݙیہدے رہ ویسو۔ اوئے اٹھی وے، اٹھی ونڄ۔ اچھا، اچھا، پکا ݙیندا سئیں، پکا ݙیندا۔ اوئے عدنان۔ جی۔ اوئے آ وے میرا پتر، ایکوں گھن ونڄ۔ ونڄ ایکوں ݙے، کوئی شے ہے نہیں، توں ایکوں دیگ پکوا جیویں پکدی ہے، ونڄ۔ آؤ سئیں۔ جی، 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 جی۔ باں، ایجھے ادھ دماغ دا بندہ ہی نہ ہووے، سر اچ درد پا ݙتس۔ ماما سئیں۔ ٻئے ہوئن؟ نہ، نہ، ڈھے ڳئے۔ اچھا۔ ہاں، یہ بھی میں نے بڑی مشکل سے کھائے ہیں۔ اچھا، اچھا۔ پتر اوݙے ݙتن وے، اندر ݙتن وے چاول؟ چلو، ماشاءاللہ۔ تیرا ماں پیو کتھاں رہ ڳئے یار؟ وہ بس آدھے گھنٹے تک پہنچ جائیں گے۔ ماما سائیں، یہ میرے کو کیا ہو رہا ہے؟ چکر آ پتر، میکوں وی چکر آندے۔ آ، آ، جلدی آ، جلدی آ۔ انہوں کیا کھوائی؟ مر تاں نہ ویسن؟ او نی مردے، اتنی زیادہ نشہ کائنی۔ آپاں جیویں اݙے تے پڄسوں، بس اچ ٻاہندے ودے ہوسوں تے انہیں دی جاڳ تھی ونڄݨی ہے۔ بس آ، آ، جلدی آ، جلدی۔ کجھ نہیں تھیندا، کجھ نہیں تھیندا۔ اے کیوں ستے پئن وے؟ اے تاں خوشی دا ݙینہہ ہے اڄ۔ او اقبال، اقبال وے، اوئے اٹھو، اوئے کیا ہے تہاکوں؟ اوئے میاں اٹھی۔ او اقبال، کمال ہے یار۔ اوئے اٹھو یار، کیا ہے تہاکوں؟ اٹھو، اٹھو۔ اٹھو، کیا ہے؟ ماما، یہ کیا ہو گیا تھا ماما؟ اوئے، اوئے، او رمضانی۔ اوئے ہاں، ہاں، میں اقبال رمضان ہاں۔ او خیر ہے، کیا ہے تہاکوں، ستے پئے وے؟ اوئے ستے کتھاں پئے سے؟ او جیڑھا تیں شاگرد بھیجیا، ہوں چاول پکائن، اوہے کھادن سے۔ پتہ نہیں کیا ہا وچ، چکر آ ڳئن۔ او میرا کیڑھا شاگرد ہے؟ اوئے او میں تاں اتھاں، میکوں تاں ٻدھ سٹ تے نا پتہ نہیں سر اچ کیا ماریس، میں تاں بے ہوش تھی ڳیا۔ اے تاں بھلا تھیوے او شخص دا جیڑھے میکوں آ تے اتھوں چھڑویس تے میں فوراً بھڄا اتھاں۔ کیا؟ جی ہاں۔ اوئے، اوئے شاہد، اٹھی وے، ٻالیں کوں ݙیکھو۔ اوئے عدنان اتے، اٹھو ٻالیں کوں ݙیکھو۔ اوئے۔ خیر ہے؟ کیا ہے؟ کیا اوئے، او جیڑھا شاگرد بھیجی نامرادا، ہوندے پکے ہوئے چاول کھمدے ڳئے سے تے ایہو حال تھی ڳیا ساݙا۔ اوئے میرا شاگرد کتھاں؟ او تاں میں چنڳا بھلا امدا پیا ہم۔ پر میکوں پکڑ تے ٻدھے چا۔ ماما سائیں۔ ہاں۔ ماما سائیں، برباد تھی ڳئے ہم۔ کیا تھئے؟ کیا تھئے میرا پتر؟ کجھ تھی تاں نہیں ڳیا، کوئی مر تاں نہیں ڳیا وے؟ سارے بے ہوش پڑے ہیں۔ اور میری نجو بھی نہیں ہے ماما سائیں، میری کنوار بھی نہیں ہے گھر میں۔ او کتھاں ہے؟ پتہ نہیں وہ کدھر گئی ہے۔ او ماما سائیں، سارے کوں ہوش اچ گھن تے آئے ہیں ماما سائیں۔ تے او نجو ہی کائنی۔ او جیڑھا میری اماں نے جو زیور ݙتے تھے، وہ بھی نہیں ہے۔ اوئے میکوں ہݨ سمجھ آئی ہے۔ جیڑھا ٻدھ تے سٹ آئے نا میکوں، تے او تہاݙی چھوہر گھدی ویندا ہا۔ او چڑھویا نہ ہا، او عاشق چڑھویا ہا۔ کیا؟ ہاں۔